السلام عليكم ومرحبا بكم في الحلقه الاولى من لا ويب سيري انبوكس اي تي ديال موبيل اول. في هذه الحلقه كيف ما وعدناكم غادي ندويو على لو سي ام 6302. هذا لو سي ام il fait partie de la série 6300 ديال جرين ستريم، سي لا ديرنيير سيري. هاد لا سيري ديال جرين ستريم ديال لي زو سي ام كنلقاو فيها لو سي ام 6301 لو سي ام 6302 اللي هما دي زو سي ام دو بيرو pour une ligne analogique et bien sûr l'UCM 6302 pour deux lignes, et كنلقاو فيها l'UCM 6304 et l'UCM 6308. هادو c'est des UCM de rackage ou bien sûr pour 4 lignes et 8 lignes. ما نطولوش عليكم بزاف وندوزو ديريكتومون لانبوكسين باش نشوفو لو كونتوني ديال لو باكيج ديالنا. دونك كيف ما كتشوفوا هذا هو لو باكيج اللي كيجي فيه l'UCM 6302. ندوزو للانبوكسين نشوفو شنو عندنا. فوالا alors كيف ما كتشوفوا اول حاجه بيان سور سي لو مانيوال ديوتيليزاسيون. هذا on en parle pas. فوالا خليو ابار. ديريكتومون عندنا l'UCM ديالنا لو كومبارتيمون الكبير بيان سور ما ندوش عليه دابا، ندوي على شنو غادي نلقاو في لي زوطخ كومبارتيمون. Voilà. Alors, le premier compartiment, à part l'UCM, maintenant, un adaptateur d'alimentation. Voilà. Et puis, il y a un dernier compartiment. Il y a fait un câble Ethernet. Voilà. دوزو دابا l'UCM ديالنا. الوغ كيف ما كتشوفوا هذا هو l'UCM 6302 اللي هو الضيف ديال الحلقه ديال اليوم. الوغ كيف ما كتشوفوا لو ديزاين il est compact, les couleurs sont très attirantes. كنلاحظوا نوفو écran LCD اللي لي توش فيه تاكتيل، سي ان écran couleur bien sûr. بالنسبه للسي ديالنا الوغ من القدام عندنا دو بور يو اس بي، واحد يو اس بي 2.0 واحد ان بور يو اس بي 3.0. عندنا بيان سور سلوت ديال كارت اس دي. لور عندنا دو بور اف اكس اس دو بور اف اكس او. عندنا 3 بور جيجابيت، واحد ديال لا هوت ديسپونيبيليتي، واحد ديال لان واحد ديال وان. l'emplacement ديال l'alimentation bien sûr et un bouton pour la réinitialisation. Alors juste après غادي نشعلوا l'UCM ديالنا باش نشوفوا l'écran كيفاش كيبان et les touches comment on peut naviguer très facilement في le menu. اللي خاص تعرفوا c'est que هاد l'UCM 6302 il prend en charge jusqu'à 1000 utilisateurs et 150 appels simultanés. بالنسبة la visioconférence عندنا حتى ل 20 participants avec une qualité de 1080. هاد لا série ce que vous devez savoir قبل ما نشعلوا l'UCM ديالنا ونشوفوا كيفاش كيبان c'est que la série ديال l'UCM 6300 ديال جرين ستريم جات بثلاثه ديال لي فونكسيوناليتي ولا on va dire ثلاثه ديال لي زوبسيون qui sont très intéressantes. اول وحده اللي ما نقدروش ما ندوش عليها سي لا بلاتفورم جي دي ام اس. هاد لا بلاتفورم هي اللي فيها لوبسيون ديال لا جيستيون دون لو كلاود. ce qui fait هاد لا بلاتفورم elle vous permet pas seulement le déploiement ديال لو سي ام ديالكم mais aussi la configuration, le suivi, le diagnostic، كلشي من لو كلاود فين ما كنتو. il suffit bien sûr انكم تكونوا كونيكتي الانترنت. la deuxième fonctionnalité سي ريموت كونيكت. بالنسبه لوبسيون ريموت كونيكت كتهنيكم بزاف وكتوفر عليكم الجهد والوقت ديال انكم تكونفيغوريو لي بارفو اشاك فوا ملي كتبغيو تكونيكتيو ان نوفيل اباري لو سي ام ديالكم. كونفيغوري لي بارفو، البورت فوروردين ايتترا. ريموت كونيكت كتهنيكم في مره. اي troisièmement غندويو على الويف اب. الويف اب جرين ستريم ما بقاتش بغات تسميها juste une application de softphone, mais c'est plus une application de collaboration. Elle vous permet aussi de planifier des réunions, انكم bien sûr
تدخلوا des réunions de visioconférence avec vos collègues, avec vos clients, etc. Bien sûr, sans oublier أنكم تكومونيكيو معاهم فين ما كنتو. Il suffit bien sûr أنكم تكونوا كونيكتي الانترنت. دونك ما نطولش عليكم بزاف، ندوزو ديريكتومون ونشعلو لو سي ام ديالنا ونشوفو كيفاش كيبان. حنا دابا شعلنا لو سي ام ديالنا كيف ما كتشوفوا l'écran ها كيفاش كيبان l'écran LCD. Bien sûr, une fois تنشعلوا l'UCM et كنكونيكتيو le réseau, on obtient l'adresse IP باش نقدروا نبداو bien sûr la configuration ديالنا. كيف ما قلت لكم les touches elles sont tactiles. Voilà. Par exemple, انا دخلت le menu. La navigation elle est très fluide. Au cas où بغيتو تكونفيغوريو l'UCM ou bien pour régler quelques paramètres. Donc nous allons directement quelques éléments de la configuration. On chauffe la plateforme GDMS et le Wave App. À très bientôt. Alors, la dernière partie de la حلقة كيف ما قلنا غادي ندويو على quelques éléments de la configuration. دابا كيف ما كتشوفوا انا في l'interface ديال la configuration et la gestion de l'UCM 6300. هذه c'est juste une page pour démonstration. يعني اي واحد يقدر يدخل لها من لو سيت ديال GrandStream. C'est juste pour voir زعما كيفاش دايره l'interface etc. دونك الناس اللي ديجا خدموا بلا سيري 6200 غادي يلاحظوا باللي ما كايناش une grande différence par rapport à la série الجديده 6300 من ناحيه الانترفاس. كيف ما غادي تلاحظوا لي زيكستونسيون اللي دخلتو في البدايه غادي تلقاوهم. انا بويسكو سي اون باج ديمو كيف ما قلت لكم اون تروف با لي زيكستونسيون ديال موبيل اول. Avec le mot de passe اللي غادي تحتاجو pour la collaboration à distance اللي بغيتو تخدموا بالويف اب. Alors maintenant دوينا على الويف اب. Il est important de mentionner بلي إلا بغيتو تبداو تلونسيو des réunions en visioconférence بهاد l'application ضروري خاصكم تكونوا مكريين une salle de conférence. Call features, video conference. Vous ajoutez pardon, une salle de visioconférence avec un mot de passe. اللي من بعد كتحتاجوا اي بيرسون بغات تدخل لفوتر ريونيون اون فيديو. دونك اوسي بالنسبه للريموت كونيكت l'option اللي دوينا عليها elle vous permet de gagner le temps et حتى de l'énergie lorsque vous voulez ajouter un nouvel appareil l'UCM باش تقدروا تخدموا بهاد لا fonctionnalité. Vous allez avoir besoin de هاد le code فوالا اللي كتلقاو في UCM Remote Connect في Value Added Features. وكتحتاجوا اوسي لو بور. دونك هاد لو كود اي لو بور باش من بعد ملي كترجعوا لا بلاتفورم جي دي ام اس هنا سو VoIP account SIP server vous pouvez ajouter un serveur بهاد لو كود اللي قلت لكم. دونك هذه هي لا بلاتفورم جي دي ام اس كيف ما كتشوفوا. الوغ هذا سي ان كونت جي دي ام اس اللي ما مملي ليه حتى يو سي ام. دونك مازال ما ان نوفو كونت. اول حاجه بيان سور سي الا كانت اون انتربريز عندها بليزيور سيت il faut ajouter les sites de l'entreprise. C'est la première des choses. Et puis, vous pouvez, juste après, vous pouvez ajouter l'UCM ديالكم. Il vous faudra l'adresse MAC et le mot de passe. Les HTML qui ديال l'UCM ديالكم. Et l'ajout des appareils, c'est presque la même chose. Sous VoIP device, vous ajoutez les appareils et vous allez avoir besoin de l'adresse MAC plus le numéro de série باش تقدروا تادمينستريو les appareils ديالكم à distance. Reste à mentionner que ماشي كاع les appareils ils supportent la plateforme GDMS. الحلقه ديال اليوم سالات. نتلاقاو في الحلقه الجايه ان شاء الله اللي غادي ندوي فيها على l'UCM 6202. À très bientôt.